بسم اللہ الرحمن الرحیم. عزت مآب جناب ڈاکٹر مسعود پزشکیان، صدر ایران اور ایران کے ہمارے انتہائی معزز مہمانان گرامی اور اسلامی جمہوریہ ایران کے پاکستان میں سفیر میرے بھائی جناب امیری، اور پاکستان کے ہمارے انتہائی معزز ڈپٹی پرائم منسٹر، چیئرمین سینٹ، اسپیکر نیشنل اسمبلی اور وفاقی وزراء اور ہمارے دیگر انتہائی قابل احترام سرکاری افسران اور خواتین و حضرات، السلام علیکم. لائق کے ساتھ احترام رئیس جمہور ایران جناب آقای دکتر مسعود پزشکیان و معاون سفیر محترم ایران جناب آقای رضا امیری و هیئت همراه رئیس جمهور، من از طرف خودم و از طرف نخست وزیر معاون پاکستان و دیگر وزراء و مقامات ارشد پاکستان به مهمانان گرامی را خوش آمد میگویم. جناب صدر، آپ ہمارے انتہائی برادر اور انتہائی دوست ملک ایران کے صدر پہلی مرتبہ پاکستان تشریف لائے ہیں، اور میں پاکستان کے عوام کی طرف سے، اپنی حکومت کی طرف سے اور اپنی طرف سے آپ کو دل ماشاد، دل کی اتھاہ گہرائیوں سے اور آپ کے وفد کو خوش آمدید کہتے ہیں. آپ پہلی مرتبہ پاکستان بطور صدر تشریف لائے ہیں. انشاءاللہ آپ کے آنے والے وقتوں میں کئی جو دورے آپ کے ہوں گے پاکستان کے، یہ ان میں سے پہلا دورہ ہے. آج ہم نے اپنی بائیلیٹرل میٹنگ میں بڑی تفصیل کے ساتھ اپنے باہمی روابط، اپنے بھائی چارہ، باہمی تعلقات، مذہبی، ثقافتی، جغرافیائی، ہر لحاظ سے ہم نے آج سیر حاصل گفتگو کی ہے. اور مجھے بہت خوشی ہے کہ آپ نے اپنے دل کی گہرائیوں سے پاکستان کے عوام کے لیے بہت محبت بھرا پیغام دیا ہے. میں سمجھتا ہوں جناب صدر کہ حالیہ جون میں جو اسرائیل نے بغیر کسی وجہ کے، بغیر کسی ٹھوس کوز کے جو ایران کے خلاف جارحیت کی، میں نہیں، میری حکومت نے نہیں، بلکہ پاکستان کی 24 کروڑ عوام نے اس کی بھرپور مذمت کی. اور میں سمجھتا ہوں کہ کوئی جواز نہیں تھا اس جنگ کا. رئیس جمهور محترم، این امر برای بنده مورد صد افتخار است که من برادر گرامی خودم دکتر مسعود پزشکیان رئیس جمهور ایران و هیئت همراهش را در اولین سفر ایشان به کشور پاکستان خوش آمد میگویم و ما انتظار داریم که انشاءالله در فرصت‌های آینده شما مسافرت‌های دیگر هم خواهید داشت. من خوشحال هستم که ما در این فرصت امروزی با هم درباره روابط هر دو کشور در زمینه فرهنگ، مذهب، تاریخ و این جغرافیای این خطه گفتگوی تفصیلی داشتیم و
باید به این امر هم اشاره بکنم که در ماه ژوئن اسرائیل بدون وجه و علت واقعی بر ایران تجاوز کرد. من نه فقط از طرف خودم بلکه از طرف مردم پاکستان به شما این امر را حمایت میکنیم که این اقدام اسرائیل واقعا ناقابل قبول است. میں جناب صدر پاکستان کے عوام کی طرف سے اور اپنی حکومت کی طرف سے اپنی طرف سے جو ہمارے ایرانی بھائی جرنیل ہوں، سائنٹسٹ ہوں، عام شہری ہوں جو شہید ہوئے ہیں، اللہ تعالیٰ ان کو جوار رحمت میں جگہ عطا فرمائے، اور زخمیوں کے لیے ہم سب دست بدعا ہیں کہ اللہ تعالیٰ ان کو جلد سے جلد صحت کاملہ عطا فرمائے. اس جنگ میں رئیس محترم، من از طرف خودم و از جانب مردم خود و از طرف دولت خودم به شما باید میگویم که اون شهادت های جنرال ها و ماهرین علوم که در این جنگ به وقوع پذیر شد ما از آن تعزیت میکنیم و دعا میکنیم که مجروحان این جنگ به زودی بهبود خواهند یافت. اس جنگ میں سپریم لیڈر ہیز ایمیننس جناب آیت اللہ خامنائی اور آپ جناب صدر، آپ کی لیڈرشپ میں بہت دلیرانہ دانشمندانہ لیڈرشپ میں ایرانی فوجوں نے اور ایرانی عوام نے بہت بہادری شجاعت کے ساتھ مقابلہ کیا اور اسرائیل کے ڈیفنس کو ایرانی میزائلوں کی بارش میں ان کو بری طرح ایکسپوز کیا. میں سمجھتا ہوں کہ اس جنگ میں ایرانی عوام نے، ایرانی افواج نے اور آپ کی لیڈرشپ نے ایران کی سالمیت اور خود مختاری اور حمیت کا بھرپور دفاع کیا. در این جنگ رهبر معظم ایران جناب آیت الله علی خامنه‌ای و شما رئیس محترم در رهبری هر دو شما مردم ایران توانستند و ارتش ایران توانستند که با شجاعت در مقابل حمله ایران دفاع خود کنند و در بران مشرک‌ها به اونها ضرر برسانند و دفاع خود بنمایند. پاکستان کا جناب صدر اصولی موقف ہے کہ ایران کو پرامن مقاصد کے لیے اقوام متحدہ کے چارٹر کے مطابق پرامن مقاصد کے لیے آپ کو جوہری طاقت حاصل کرنے کا پورا حق حاصل ہے، اور میں سمجھتا ہوں کہ اس کے لیے پاکستان ایران کے اصولی موقف کے ساتھ کھڑا ہے. پاکستان این امر را قبول می‌کند که کشور ایران برای مقاصد صلح و برنامه‌های پرامن حق دارد که یک برنامه هسته‌ای داشته باشد. جناب صدر، آج ہم نے کئی MOUs پر دستخط کیے ہیں، اور میری دعا ہے اور آپ کی بھی یہی خواہش ہے کہ یہ MOUs بہت جلد ایگریمنٹس، معاہدوں کی شکل اختیار کر لیں، اور آپ کی بھی یہ دلی خواہش اور میری بھی اور دونوں ممالک کی کہ جو $10 ارب کا جو ہم نے تجارت کا جو ہم نے ہدف مقرر کیا ہے اس کو ہم جلد سے جلد حاصل کریں. اس کے لیے آج ہم نے بڑی تفصیلی گفتگو کی ہے، اور انشاءاللہ جلد ہمارے وفود اس کے اوپر مزید بات چیت آگے بڑھائیں گے. اسی طریقے سے جناب صدر، جناب رئیس محترم، ببخشید، امروز ما چندین تفاهم نامه ها را امضا کردیم و انتظار داریم که به زودی این تفاهم نامه به توافق نامه تبدیل می شود و آن هدف
تجارت 10 میلیارد دلار به زودی به دست ما میرسد. اسی طرح جناب صدر دہشت گردی کے خلاف پاکستان اور ایران کی سوچ اور موقف ایک ہے کہ کسی قسم کی دہشت گردی کو ٹالریٹ یا برداشت نہیں کیا جا سکتا. چاہے ایران کے اندر کوئی بھی ہمارا بھائی یا بہن دہشت گردی کے ہاتھوں شکار ہوتا ہے، وہ اسی طریقے سے ہے کہ پاکستان میں کوئی آپ کا بھائی بہن دہشت گردی کا شکار ہوا. لہٰذا ہمیں اس خطے میں امن کی اور ترقی کی شاہراہیں کو کھولنے کے لیے اپنے اس بارڈر کو جو کئی سو کلومیٹرز پر محیط ہے، باہمی تعاون اور شراکت کے ساتھ دہشت گردی کے خلاف بھرپور ہم اقدام اٹھائیں گے تاکہ اس کا ہمیشہ کے لیے کلا کما کیا جا سکے. ایران و پاکستان در مورد تروریسم یک هدف مشترک دارند. هیچ نوع تروریسم که در ایران وقوع پذیر شود قبول نمی کنیم. اگر در ایران کسی هدف تروریسم بشود مثل همین است که کسی در پاکستان هدف تروریسم بشود. بدین علت این مرز چند صد هزار کیلومتر که ما مشترک داریم باید از آن دفاع کنیم و از ہر نوع تروریسم جلوی آن را بگیریم. جناب صدر، غزہ میں جو بدترین قسم کی ظلم و ستم اور بے گناہ لوگوں کا جو خون بہایا جا رہا ہے، اس میں ایران کے سپریم لیڈر جناب آیت اللہ خامنائی اور آپ کو تحسین پیش کرنا چاہتا ہوں کہ آپ نے غزہ کے اور فلسطین کے نہتے مسلمانوں کے لیے حق اور انصاف پر مبنی آواز اٹھائی ہے، اور پاکستان نے ہمیشہ غزہ اور فلسطین کے عوام کے لیے بھرپور آواز اٹھائی. ابھی حالیہ دنوں میں ہمارے ڈپٹی پرائم منسٹر نیو یارک میں تھے، وہاں پر غزہ کے اوپر کانفرنس ہوئی، پاکستان کا موقف بھرپور طور پر پیش کیا. جناب صدر، جس وقت کہ ہم یہ گفتگو کر رہے ہیں، ہر لمحے ہر گھنٹے بے گناہ بچے، نومولود بچے، ان کو ذبح کیا جا رہا ہے، اور بزرگوں، ماؤں، بہنوں اور جوانوں کو قربان کیا جا رہا ہے. غزہ کی کوئی گلی اب ان کے خون سے آزاد نہیں ہے. ہر جگہ غزہ کے بچوں اور ماؤں اور جوانوں کی قربانیاں ان خون سے وہ سرخ ہو چکی ہیں. مگر اس سے بڑھ کر ظلم یہ ہے کہ آج وہاں پر ان کی خوراک، ان کے لیے پانی، ادویات کا داخلہ بند کر دیا گیا ہے، اور ان کو فاقہ کشی پر مجبور کر دیا گیا ہے. ہر روز ٹیلی ویژن کی سکرین کے اوپر معصوم بچوں کی تصویریں جو دکھائی جا رہی ہیں، دیکھتی آنکھ ان کو دیکھ نہیں سکتی، اور حوصلہ نہیں کہ وہ دلخراش مناظر ذہن میں لائے جائیں. میں سمجھتا ہوں کہ آج پوری اسلامی دنیا کو اور پوری مہذب دنیا کو ایک زبان کے ساتھ غزہ میں ہونے والے ظلم کے خلاف بھرپور آواز اٹھانی چاہیے، اور جلد سے جلد سیز فائر کے لیے حت المقدور کوشش کرنی چاہیے، اور وہاں پر امن قائم کرنے کے لیے ہمیں اپنی تمام توانائیاں بروکار لانی ہوں گی، وگرنہ تاریخ ہمیں معاف نہیں کرے گی کہ لفاظی کے ساتھ نہیں، آج عمل کے ساتھ دنیا ہمارے کردار کو پہچانے گی. جناب صدر، میں جناب رئیس محترم، جی پلیز. من میخواهم که ابراز تحسین کنم از تلاش هایی که شما و جناب آقای آیت الله علی خامنه‌ای در مورد حق مردم غزه داشتند و آواز حق بلند کردند. مردم پاکستان هم مانند مردم ایران حق مردم غزه را قبول می کنند
چند روز قبل نخست وزیر معاون پاکستان در نیویورک در یک کنفرانس شمولیت کردند و در مورد حق مردم غزه آواز خود را بلند کردند و موقف خود را بیان کردند. حتی در همین فرصت که ما اینجا ایستاده ایم، ما می‌دانیم که در غزه کسی نه کسی مردم اسرائیل آنها را می‌کشند و شهید می‌کنند. امروز مردم غزه نه غذا دارند، نه آب و نه ادویه و مجبورند که در فاقه و گرسنگی بمیرند. ما امروزها این طور نظاره را در تلویزیون تماشا می‌کنیم و اصلاً حوصله نداریم که دیگر این نظاره ها را ببینیم و تماشا کنیم. من اینجا استدعا می‌کنم از کشورها و ملت‌های جهان که در آتش بس در فلسطین و اسرائیل را تلاش‌های خود را انجام بدهند و برای صلح دائمی اقدامات کنند. ما باید تمام نیروهای خود را به کار بیاوریم وگرنه تاریخ ما را فراموش نمی‌کند. جناب صدر، کشمیر کی وادی میں صورتحال غزہ سے کچھ مختلف نہیں. وہاں پر وادی میں معصوم کشمیریوں کا خون دن رات گر رہا ہے. ان کی وادیاں ان کے خون سے سرخ ہو چکی ہیں. ان کو بھی وہی حق حاصل ہونا چاہیے جو پوری مہذب دنیا کو حاصل ہے. اور کشمیر کی آزادی کے بغیر وہاں کی تحریک آزادی مکمل نہیں ہوگی. اور پاکستان نے ہمیشہ ان کے لیے آواز اٹھائی، آواز اٹھاتا رہے گا. اور ہم آپ کے اور ایران کے بھی شکر گزار ہیں کہ آپ نے ہمیشہ کشمیریوں کی حقوق آزادی کے لیے آپ نے آواز اٹھائی ہے. میں ختاماً سعدی شرازی کے ان اشعار پر اپنی بات ختم کروں گا. دوست مشمار آنکھ در نعمت زنت، لاف یاری برادر خواندگی. دوست مشمار آنکھ در نعمت زنت، لاف یاری و برادر خواندگی. دوست آن باشد کہ گیرد دست دوست، دوست آن باشد کہ گیرد دست دوست، در پریشان حالی دور ماندگی. کہ اچھے وقت میں سب دوست ہوتے ہیں. جب خوشحالی ہو، جب وقت اچھا ہو تو سب دوست ہوتے ہیں. اور دوستی اور بھائی چارے اور یارانے کی وہ دعوے کرتے ہیں. دوست وہ ہوتا ہے جو کہ برے وقت میں دوست کا ہاتھ تھامے، وہ پریشان حالی میں، درماندگی میں، غربت میں وہ دوست کا ہاتھ نہ چھوڑے. اس لیے کہتے ہیں کہ سکھ میں سب ساتھی، دکھ میں نہ کوئی. آپ کا بہت شکریہ جناب صدر. جناب رئیس جمهور محترم، نگفته نباید گذاشت که این طرف اشاره کنیم که مانند مردم فلسطین، مردم کشمیر هم امروزها دچار همچنین مشکلات هستند و خطه کشمیر از خون کشمیریان لاله‌زار شده است. ما باید درباره حق استقلال مردم کشمیر هم آوازه خود را بلند کنیم و در این مورد از حمایت ایران هم سپاس گزاری میکنیم. و من میخواهم که ابراز خود را با این شعر سعدی شرازی به پایان برسانم که دوست مشمار آن که در نعمت زند، لاف یاری و برادرخواندگی. دوست آن باشد که گیرد دست دوست، در پریشان حالی و درماندگی. واقعا دوست کسی است که در وقت مشکل دوست بشود. ممنون. خیلی ممنونم، متشکرم. بسم الله الرحمن الرحیم. واعتصموا بحبل الله جمیعا ولا تفرقوا و من یعتصم بالله فقد هدی الی صراط مستقیم. در ابتدا مایلم از حضور در کشور دوست و همسایه پاکستان عزیز و در واقع خانه دوم خودم ابراز خرسندی کنم. In the name of God, the most beneficent, the most merciful, at the outset I would like to express my pleasure and happiness
over being present in the friendly and neighborly and beloved country of Pakistan, which is actually our second home. از میزبانی شایسته دولت محترم و برادر گرانقدرم جناب آقای شهباز شریف کمال تشکر رو دارم. I would also like to express my gratitude to the Honorable Government of Pakistan and my dear brother, His Excellency Mr. Shahbaz Sharif, for the very competent hospitality and reception accorded to us. مواضع دولت، پارلمان، احزاب و جریان‌های سیاسی و علما و مردم عزیز پاکستان در دفاع و حمایت از جمهوری اسلامی ایران در طول تجاوز تروریستی 12 روزه رژیم صهیونیستی و آمریکا بسیار دلگرم کننده بود. از این بابت از جناب نخست وزیر محترم و سایر مقامات و مردم کشور دوست و برادر جمهوری اسلامی پاکستان صمیمانه سپاسگزاری می‌نمایم. The positions adopted by the government, parliament, political parties, movements, and the dear people of Pakistan in defending and supporting the Islamic Republic of Iran during the 12-day terrorist aggression by the Zionist regime and the United States were very encouraging. For this, I sincerely thank the Honorable Prime Minister, other officials, and the people of the friendly and brotherly country of the Islamic Republic of Pakistan. حسن همجواری، قرابت و دوستی میان دو کشور ریشه در اعماق تاریخ دارد و میان دو ملت پیوندهای عمیق فرهنگی، دینی و معنوی برقرار است. مایلم این پیام وحدت و اخوت را از زبان فیلسوف و ادیب بزرگ جهان اسلام و فرزند پاکستان علامه محمد اقبال لاهوری بیان کنم که می‌فرماید زنده هر کسرت ز بند وحدت است، وحدت مسلم ز دین فطرت است. دین فطرت از نبی آموختیم، در ره حق شعله ها افروختیم. این گوهر از بحر بی پایان اوست، ما که یک جانیم از احسان اوست. تا نه این وحدت ز دست ما رود، هستی ما با ابد همدم شود. The good neighborliness, affinity, and friendship between the two countries are rooted in the depth of history, and there are deep cultural, religious, and spiritual ties between the two countries. I would like to express this message of unity and brotherhood from the words of the great philosopher and the writer of the Islamic world and the son of Pakistan, Allama Muhammad Iqbal Lahori, who says, I would like to translate it in a way that is faithful to the poems and also is meaningful for everyone. Every crowd is alive if it is united. Unity stems from the religion that is based on human nature. We learned this religion from the Holy Prophet of Islam, and we lit torches on the path of the truth. Unity is a gem we have gained from the Prophet's endless sea. We have the same life, and this is a privilege that we owe to the Holy Prophet of Islam. And as long as we stay united, our being will be associated with eternity. البته مفهوم شعر آنی نبود که ترجمه کرد، خیلی عمیق‌تر و زیباتر از آن چیزی است که گفته شد. و اما پیشبرد سیاست همسایگی و توجه به همسایگان
اصل محوری در سیاست خارجی جمهوری اسلامی ایران می باشد. البته نگاه ایران به پاکستان نه فقط به عنوان یک همسایه که به سان یک برادر است. Of course, no translation can do justice to the beauty of this poem. But anyway, advancing the neighborhood policy and paying attention to neighbors is a central principle in the foreign policy of the Islamic Republic of Iran. Of course, Iran views Pakistan not only as a neighbor, but also as a brother. خوشبختانه اهتمام جدی و مشترک برای تعمیق مناسبات و توسعه همکاری‌ها در همه ابعاد و زمینه‌ها وجود دارد. باور عمیق من این است که به راحتی و در زمان کوتاه می‌توانیم حجم روابط تجاری خود را از 3 میلیارد دلار کنونی به هدف 10 میلیارد دلار پیش بینی شده ارتقا بدیم. Fortunately, there is a serious and joint effort to deepen relations and develop cooperation in all dimensions and fields. My deep belief is that we can easily, in a short time, increase the volume of our trade relations from the current $3 billion to the projected goal of $10 billion. توافقات خوبی در حوزه‌های سیاسی، اقتصادی، تجاری و فرهنگی در این سفر داشتیم و اسناد مهمی در موضوعات گوناگون میان دو طرف به امضا رسید که تسهیلگر و ارتقا دهنده روابط در حوزه‌های تجاری، فرهنگی، گردشگری، حمل و نقل و تبادلات علمی و آموزشی خواهد بود. We reached good agreements in the political, economic, commercial, and cultural fields during this visit, and important documents on various issues were signed between the two sides, which will facilitate and promote relations in the fields of commercial, cultural, tourism, transportation, and scientific and educational exchanges. ما عزم جدی داریم که با استمرار تماس‌ها و گفتگوها در مسیر اجرایی شدن این توافقات مهم گام برداریم. We are determined to continue our contacts and discussions to take steps towards implementing these important agreements. توسعه مسیرهای ترانزیتی، ریلی، جاده‌ای و دریایی، توسعه و تجهیز بازارچه‌های مرزی، تسهیل تجارت، ایجاد مناطق آزاد مشترک اقتصادی از نیازهای جدی مناسبات دو کشور است و در این موارد گفتگوهای سازنده‌ای داشتیم. The development of transit routes, railroad, and sea routes, the development and equipping of border markets, facilitating trade, and the establishment of joint free economic zones are serious needs in the relations between the two countries, and we had constructive discussions on those issues. همچنین با توجه به تهدیدات گروه‌های تروریستی در نقاط مرزی، افزایش همکاری‌های دو کشور برای تأمین امنیت مرزها و آرامش و آسایش شهروندان هر دو در شهرهای مرزی مورد تاکید قرار گرفته است. Also, given the threats from terrorist groups in border areas, increasing cooperation between the two countries to ensure border security and the peace and comfort of citizens in border cities was emphasized. خوشبختانه در ارتباط با تحولات منطقه‌ای و بین المللی اشتراک نظر بسیاری داریم. ما معتقدیم امنیت کشورها در محیط منطقه‌ای به شدت به هم وابسته است و در سایه صلح، ثبات و آرامش توسعه روابط اقتصادی و تجاری محقق خواهد شد. Fortunately, we have a very good consensus
on regional and international developments. We believe that the security of the countries in the regional environment is highly interdependent, and that the development of economic and trade relations will be achieved in thanks to the peace, stability and tranquility. محکومیت جنایت‌های ضد انسانی رژیم صهیونیستی در فلسطین و لبنان و سوریه و تداوم نسل کشی این رژیم در غزه و تجاوزات آشکار و اقدامات بی‌ثبات کننده آن در منطقه و ضرورت توقف فوری آنها از نکات مهم مورد تأکید در این دیدارها بود. Condemnation of the Zionist regime's crimes against humanity in Palestine, Lebanon and Syria, as well as the continuation of this regime's genocide in Gaza and its blatant aggression and destabilizing actions in the region, and the need for their immediate cessation were among the points emphasized in these meetings. دو طرف بر این باورند که باید با مشارکت کشورهای منطقه به ویژه کشورهای مسلمان همکاری‌های فعال، مؤثر و عملگرایانه تری برای مقابله با تجاوزات رژیم توسعه طلب صهیونیستی شکل بگیرد. در این زمینه ابتکار عملهایی را به منظور تقویت همکاری برای ایجاد ثبات و امنیت در منطقه مورد بحث گفتگو قرار گرفت. The two sides are of the belief that in association and participation of the countries of the region, especially the Muslim countries, active cooperation, active and practical and effective, more effective cooperation needs to take shape in order to counter the aggressions of the expansionist regime of Zionism. In this regard, initiatives were discussed in order to strengthen cooperation needed to foster stability and security in the region. این تجاوزات بار دیگر ضرورت اجماع منطقه‌ای و جهانی علیه اقدامات قانون شکنانه رژیم صهیونیستی را آشکار کرد. دو کشور از نهادهای بین المللی به ویژه شورای امنیت سازمان ملل متحد می‌خواهیم تا با اجتناب از استانداردهای دوگانه نقش فعالی در جلوگیری از تجاوز به خاک کشورهای عضو، گسترش دامنه جنگ، تعرض به حاکمیت کشورها و کشتار مردم غیر نظامی رو بر عهده بگیرند. These aggressions once again revealed the necessity of coming up with a regional and global consensus against the unlawful actions of the Zionist regime. The two countries of Iran and Pakistan asked the international bodies, especially the Security Council of the United Nations, to avoid double standards and take up a more active role in preventing the aggressions against the soil and the territories of the member countries, and also the spillover of the war and encroachment against the sovereignty of the countries and the killing of the civilians. در پایان ضمن تشکر از مهمان نوازی شما عزیزان و از صمیمیت و برادری که داشتید، از برادرم جناب آقای شهباز شریف نخست وزیر محترم پاکستان دعوت میکنم که برای تجدید دیدار و پیگیری گفتگوهای انجام شده در اولین زمان ممکن به تهران تشریف بیارند. In conclusion, and also thanking and expressing gratitude for the hospitality and reception, warm reception accorded to me and my delegation, I would like to extend an invitation to His Excellency Mr. Shahbaz Sharif, the Honorable Prime Minister of Pakistan, to pay a visit to Tehran
at the earliest possible time in order to renew our talks and to do a follow-up work on what we have achieved so far.